پنوعاقل شهر ۾ وڌندڙ ڳاٽي ٽوڙ مهانگائي خلاف محمد حاتم سومرو نيشنل لائبريري بائيجي چوڪ پنوعاقل ۾ شهري اتحاد پنوعاقل جو اجلاس چيئرمين حافظ رفيق احمد سومرو جي صدارت ۾ ٿي گذريو. ايڊوڪيٽ گلشير مهر، حاجي شبير ڪورائي، بيخود بلوچ، سچاچڙ، نثار هاليجوي، فرمان ڀٽو، رفيق محمد راشد آرائين، پنهل خواهارو، روشن علي، شاهنواز ملڪ، مسعود سومرو، اعظم ورند سميت صحافي دوستن اياز شيخ، حسن ملڪ، حسن ملڪ، عاصم علي، ذوالفقار جهنڊير، اعجاز لغاري سميت وڏي تعداد ۾ شهرين شرڪت ڪئي. اجلاس ۾ فيصلو ڪيو ويو ته مهانگائي کي ڪنٽرول ڪرڻ لاء شهرين جو وفد ايس ڊي ايم سان ملي ريٽ لسٽ تي عمل ڪرايو وڃي. آخر ۾ شهرين وائي جي چوڪ روڊ تي مهانگائي خلاف مظاهرو پڻ ڪيو. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awamiNewsHD.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.